زول في اللوانة يا قبيلين يا قبيلين، شو مثلا دا مثلا من دا مثلامت ولا تورا ولا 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 لا ولا النوتر دوب الفاس النوتر دوب الفاس كي a changé de veste un autre comment dire je la tenir un double face il veut dire un akbour c'est un vraiment incroyable mais c'est vrai voilà le deux poids deux mesures le deux poids deux mesures de Hichem Aboud qui n'a pas tenu à ses paroles ça fait 15 ans incroyable سلفتي ما هضرتش تحت قبالي ستون غونت ستون غونت بور توا مسيو هشام عبود عييت ما تقول عييت ما تدافع على فرحة على عييت ما تدافع عييت ما تدافع على على فرحة انت بفمك اللي قلتها بفمك نهار فرحة كي شاف جميع الابواب مغلوقة toutes les portes sont fermées et tu dis à l'Amazighia ou à l'Qbailia on va dire un de l'haq pour dire pour être facile à l'Algezaïr pour dire d'aula dire d'aula Qbailia ou donc tu as tout changé mais c'est incroyable incroyable ça c'est sûr où on a qui se tient à l'Qbailia et je m'en bout se tient à l'Qbailia et je m'en bout شمسة شمسة قرقزن شمسة قرقزن الساقي زعما يضلي خمت لا فيديو يكون ماشي زعما يفاقش الحكومة يفاقش الحكومة زعما وفقت للحكومة بلي الحكومة بغات بغات الفولي ايزولي لا كابيلي د لالجيري اون لو سي والحكومة ماشي غرضها اما شي غرضها يا شي هشام عبود اما شي ذا الغرضيس الحكومه ما شي ذا الغرضيس يا دس الراي اشي لا بوي سي لا بوي سي لو ترافاي دو لا دياسبورا كابيل اشي لا بريسيون دي زيتاز اوني دي امريك دو لونو كي اون انزرا كون شتاقي حتى تقولي نتايا وجات اون تران دو تونريشير افيك تي فيديو والناس اللي راهم يتبعوك استريشي ضيمانيك ذاكير وجات اون تران دو تونريشير افيك تي فيديو كاع الناس زعما يفرجوك هشام بابول زعما اوبوزون انت اوبوزون ذاك حموم انت اوبوزون دو سيستيم جامي او زوج قماش بجراد وجاتي ديجا دو سيستيم مسيو هشام بابول دروكا بديت ما نخليوش لازم نوضو كاع انك بكري بكري جيك سقارد فرحة يشال حق الماك يشال حق عندو الحق دروك ما نخليوش منطقة القبائل تنفصل روحها عن الجزائر بسم الله الرحمن الرحيم يا خي الشيعي عباد يا تشكو كاع القيمة اللي عندك صافي لونتو القيمة اللي عندك عند رجال اليوم راحت راحت ما تنوتي فوريان ولا ما تسوى بصلاه يركان بصلاه تشوفو ميم با ان اونيون بوري بور موا سي تون اي بور تو لي كابيل سي تون اونت بور توا سي تون اونت بور توا كيفاش بكرايت ما تقول عندهم الحق وهين عندهم الحق كل شيء مغلوق على بلاد قبائل كي شاف فرحة جمال أبواب مغلوقة من اتجاه الأمازيغ ولا درك سي نورمالي زعما فو بارلي كو لا فيريتي كومون كيفاش اليوم بدلت الفيستا وعلاه فهمنا يا سي هشام عبود Finalement, vous êtes tous pareils. Quinta, Kylias Rahmani, qui Amir Dized, vous êtes tous du pouvoir du système. Vous êtes tous pour une Algérie arabo-musulmane. Ça fait la même chose que l'Algérie. L'Algérie, sans la majorité, sans la majorité, sans la majorité, sans la majorité.
انا راب ستانا راب اسمي وانت قرار القبيل انا راب ستانا راب ان بربر عربي جي سي لي بلي في منو كان فري عرب اكن يفغوي لي جامع تايا جامع تعرف تردار جامع هديك جامع هديك سيت اون اونت بور توا مسي هشام بابون سيت اون اونت بارتاجي بارتاجي دون تو لي جروب سي غراف ان ما ايتوني البارح برك البارح برك عييت ما تشكر ما تشكر ما تشكر في فرحات عييت ما تقول عنده الحق عنده الحق للانفصال عنده الحق الهادي ورنو باش نقول لك حركه الماك ما راهيش حركه انفصاليه حركه كن فيكون او ما كناش في الجزائر هذه بلاد قبيل ما كانوش كانوا في الميدان كانوا في الميدان في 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 المعارك في كلش مي في الاخر في الدستور ولا في الكونستيتيسيون ولا في حوايج ولا في الامازيغيه ما كناش جوسكا كون مسيو هشام عبود جوسكا كون كون فارشتي افيك سات الجيري سي تون اونت بور توا تو ا شانجي دو فيست اشحال عطاولك دراهم كوم بيان او شراوك او شراوك عيب عليك ان نوم كون توا ان نوم كون توا دان سير كو تي ا شانجي دو فيست الراجل كيما نتايا بكري كونتان فري بوزون تهدر كو لا فيريتي مانتنا زعما تي ار ديكوفر كلك شو اش لو سينكيني جي با فولي فير لا فيديو اش لو سي جو سي مي باسكو سي غراس ا لا بريسيون de la diaspora kabyle, la diaspora kabyle en premier grâce aux hommes, grâce aux Hébreux qui ont fait de la pression et l'ONU qui ont fait de la pression à ce système algérien. Oui, le système algérien, comme tu l'avais dit, ils veulent isoler la Kabylie de l'Algérie. Parce que ma chère Ardhoum, ils ont reçu des ordres. Ça va, monsieur Hichem Aboub, on va dire où est-ce que le chemin de Tana est tracé. Je ne garde pas le chemin de Tana. Je ne suis pas le chemin de Tana. Ce n'est pas la bougie de l'Algérie, mais jusqu'à quand? Elle fut été bougie de l'Algérie depuis la nuit du temps. Nous connaissons ce chemin de l'Algérie. Depuis 1830, le chemin de l'Algérie. Tous les sacrifices ici, les chemins à Boud, tous les sacrifices de cette Algérie, c'est la Kabylie qui les ont fait. À la fin, il y a Tamali, il y aura Oumina, il y a l'Amazigh al-Mu'arrab. تقبل ولينا اورفنان دو نوتر لونغ ماتيرنيل و ندوفنو دي اورفنان دو نوتر لونغ ماتيرنيل اه نكملو مع الجزائر كيما هادي ما تحشمش والله ما تسوى بصله راكيه والله ما تسوى في وسط ياركان سي غراف سي تونون بور توا سي تونون اي تو كريتيك دكتور سيال سادي امينابل كوم توا parce que vous êtes riche, tu as été enrichi par des Kabyles qui te suivent. C'est les Kabyles qui te suivent de plus. Parce que maintenant, tu t'es enrichi. Qui t'a, qui l'a arbitré tout, qui est Rachid Ben Aïssa, qui est le charata Rachid Ben Aïssa, gara comme kif. Vous êtes tous issus du même pétrin. Et le chéri que vous avez mort. Ça fait un cumulo, où est le problème? Vous êtes opposant contre, vous êtes contre l'indépendance de la Kabylie dès le début. Mais allez, mais comment ça? C'est ce gars, wesh kout à la Farhad Habibi, Farhad Karina Kivkiv, n'ta t'lhaq le Farhad. L'kharataw ma t'lhaqouch. Ça va, l'kharataw, izan, ils sont sauf d'ala. L'kharataw ma t'lhaqouch. يا سي هشام عبود يا الدب الفاص يا الديالا ماريونات
يا الفون لاتورال يا شحني ضو يا زيض ثاني ميرث الوان بارتاجي بارتاجي دون تو لي جروب بسم الله الرحمن الرحيم كذا العباد كذا درد زعما انكرا هشام هشام قزان هشام تاع الاخر نتايا